اول الله حليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله حليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙيون جوڙ جهان جون جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏين انهن کي سدائتي سڀڪا بک نه باسي ڪا سدائتي سڀڪا بک نه باسي ڪا جي هي تي هي ذات جي جنبش ناهي جاء مون سين هلي سا جا جيء مٺو ئي نه ڪري نه ڪو سندو سور جو نه ڪو سندو سڪ. نه ڪو سنڌو سور جو نه ڪو سنڌو سڪ، عدد ناهي عشق پڄاڻي پاڻ لهي. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي، جت جت به ويٺا هجو، اوهان اسان کي ڏسندا هجو، اوهان سڀنين کي ڀليڪار هجي. ۽ هي جيڪو ڇنڇر ۽ آچر جو ڏينهن هجي، سو اهو اوهان ڏسندا هجو ته رامو ۽ راڌا جو هي ڏهاڙو هجي، اوهان سان ڪچهري ٿئي، اوهان سان ڳالهيون ٿينديون هجن، اوهان سان کوڙ سر فون تي ڪچهري ٿيندي هجي، سو ان سان گڏوگڏ وري موسم جي به ڳالهه ٿيندي هجي ته موسم ۾ تبديلي ايندي هجي، اڄ ته واء جيڪو لڳندو هجي، اهو ٿڌو ٿڌو واء به لڳندو هجي. ها صبح صبح اٿان هجون ته مون کي ائين لڳو هجي ڪه اڄ ته بس جهڙ هجي، رات معنيٰ پارو ئي پارو هجي. سو ٻهراڙي ۾ ته ڌنڌ هجي، سو ڊرائيور ڀائر جيڪي هجن يا اوهان پاڻ نڪرندا هجو انهي ڌنڌ ۾ ته پنهنجي اوڙهي تياري ڪندا هجو، اهو اسڪوٽر کي جيڪو هجي سو انهي جي لئٽ صحيح ڪندا هجو، رات جو اوهان وڃو مالوند ماڻهو هجو، پنهنجن ريڙهن تي گاڏن تي ويندا هجو ته انهي ۾ ڪا ليٽ اهڙي هڻي ڇڏيندا هجو، پوء انهي جي اها ڪري پري نقصان. کان جهرڪندي هجي ڪي توهان کي اهي وڏيون گاڏيون جيڪي هجن اهي اوهان کي ڏسي سگهنديون هجن. سو ائين نه هجي پوء انهي جي ڪري نقصان کوڙ ٿيندا هجن، روڊ تي هلو، اسڪوٽر هلائي هلو ته به خيال سان هلو، پنهنجو پاڻ بچائي هلندا هجو، اهو نه چوندا هجو ته مان وڃان پيو منهنجو ڪو ٻيو خيال ڪندو هجي، پنهنجو خيال. هڪ ٻلي هينئر ڪو نه هجي ڪو جيڪو خيال رکندو هجي ڪو سار سنڀال لهندو هجي اوهان پنهنجي سار سنڀال پاڻ لهندا هجو. سو ان جي ڪري جيڪو هجي روڊ رستي ۾ اهو ڌنڌ گهڻو هجي ته ماڻهو ڪاڏي به نڪري سير سفر تي ته سير سفر سڻائو هجي ابا سفر ڪهڙو به ڪرو اوهان پر سفر ڏکو هجي انهي جي ڪري ان ۾ پاڻ کي اهڙو رکندا هجو تندرست ذهين سهن جو خيال رکندا هجو ڇو ته سفر ۾ ته ماڻهو کي تڪليفون اينديون هجن. سو انهي جي ڪري ڇو ته اوهان پنهنجي ڪٽنب جا اڳواڻ هجو گهر جا ٻانهن ٻيلي هجو گهر کي سنڀالڻ وارا هجو سو مالڪ سائين اوهان تي رحم ڪري ٻاجهه ڪري پوء سڄي جڳ جهان تي مالڪ سائين رحم ڪندو هجي پوء ڀٽائي واري دعا هجي ته. سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. ته ان سان گڏو گڏ وري هاڻي ته ثقافت جا ڏينهن هجن جيڪي زور ۽ شور سان هجن. معنيٰ ائين سمجهندا هجو اڄ شادي جي رات هجي. ۽ شاباس. اڄ شادي جي رات هجي سڀاڻي شادي ٿيندي هجي. هي سڄي سنڌ وارن جي شادي هجي. پوء ان ۾ دهل هجن، سرنايون هجن، ڳيچ هجن، پوء جهومريون هجن، وڏا وڏا رنگ لڳا پيا هجن، اجرڪ، ٽوپون، ڪهاڙون، پٽڪا، سڀ ڪنهن وٽ اهي موجود هجن. پر ان سان گڏوگڏ جيڪي عقل ۽ فهم وارا ماڻهو هجن، اهي هڪ ٻئي سان گڏ اوهان سڀني کي ڏسي ڪري اهي خوش ٿيندا هجن، پوء اهي جيڪي ماڻهو هجن، جيڪي اوهان کي محبت جي رنگ ۾ ڏسڻ چاهيندا هجن، پوء ڀٽائيء جي جيڪا ڀونء هجي، انهي تي اوهان سڀ اهي کير کنڊ ٿي هلندا هجو ته انهن سڀني کي خوشي ٿيندي هجي، اوهان جا اڱڻ مهڪي پوندا هجن، ٻهڪي پوندا هجن ۽ اسان جون ڀينرون، سرتيون جيڪي به هجن، هنرمند هجن، اهي سڀاڻي جي لاء خاص ڪري ايڏي وڏي تياري ڪئي هجي جو انهي تياريء ۾ نڪرڻ لاء سڀاڻي اهو ڏهاڙو ملهائڻ لاء زنده قومون جيڪي هجن، جنهن وٽ پنهنجو ڪلچر هجي، تهذيب هجي، درياء هجي، پنهنجا هنر پنهنجا هجن، سرزمين پنهنجي هجي، پوء وڻ ٽڻ، ٻوٽا، ڪاٺيون سڀ علم ادب هجي. سڀ ڪجهه پنهنجو هجي، پوء اسان ڪهڙا ڏکارا هجون، ڪهڙا تڪليف وارا هجون، اسان ته سڀني کان امير ترين هجون. سو ان جي ڪري پوء اسان کي پنهنجي ثقافتي ڏهاڙي ملهائڻ ۾ خوشي به ٿيندي هجي. پوء اهو نه پساري ويهندا هجو، پاڻ پوء پوئتي نه ويهي سوچيندا هجو. ته هي هجي ڪمزور ٿي ويا هجون. ماڻهو جي پنهنجي سوچ هجي جيڪا ماڻهو کي ڪمزور ڪري. باقي ماڻهو ڪمزور نه هجي. جيڪي ڪمزور هجن نه اهي به پڙهي لکي هنر ڪري ابا ڪنهن کي هٿ نه هجي ڪنهن کي نور نه هجي اهي به اهڙا ڪم ڪندا هجن جو وڃي ٿيا هجن خير. اچي وڃن ڪي هن جو هنر ڏسندا هجو سو هنر جيڪو هجي اهو بادشاهه هجي پنهنجي ٻالڪڙن کي هنر سيکاريندا هجو انهن کي تعليم ڏيندا هجو خاص طور تي اسان جون جيڪي اديون ڀينرون ننڍڙيون ڏڪريون هجن انهن کي تعليم ڏيندا هجو انهن کي هنر سيکاريندا هجو انهن جي زندگي کي سهڻو ڪندا هجو. سو هنر ۽ تعليم، تعليم اوهان کي شعور ڏيندي هجي، هنر اوهان کي بادشاهه بڻائيندو هجي، هنر جا هينئر کوڙ سارا طريقا هجن، ڪمپيوٽر هجن، پوء اهي سائنسي ڪم هجن، پوء اوهان ڊرائيوري ڪندا هجو، هنر ۾ سڀ اينديون هجن، پوء اوهان رڌ پچاء ڪرڻ سکندا هجو، انهي جو به وڏو مان هجي، مسترين جو وڏو مان هجي، اهي سڀ هنر هجن، پڙهي لکي ماڻهوء وٽ هنر به هجن، هينئر ته هنر جي سکيا به ملندي هجي، ان جا اهي سرٽي فڪيٽ به ملندا هجن. هاڻي ته وري اهي سينٽر کلي ويا هجن، اتي رڌ پچاء به سيکارين، سلايون به سيکارين، ڀرت به سيکارين، پوء ڪئين ڪم هجن، ڪمپوٽر سيکارين، وڏو ڪم لڳو پيو هجي. هينئر ته اسان کي ڏکي ئي هجي ئي ڪونه. سو ان جي ڪري پوء به پاڻ پساري نه ويهندا هجو، پنهنجو فصل ڏانهن، پنهنجو جيڪو مالوند ماڻهو هجو ته مال جو به ڏسو ته هينئر مان هجي ابا مالوند ماڻهو اهي ڀلا جيڪي پنهنجو مال سنڀاريندا هجن. شهر ۾ ڏسو ته پوء کير جي کونٽ هجي. مان ته اهو سوچيندو آهيان سڀاڻي هيترا مهمان جو ايندا هجن ته ڪيترو کير کپي چاهيون مهمان جي آجيان. پر جيڪڏهن هتي ڪا اهو ڍڳي ڪا مينهن توکي هجي ها ته پوء ڳڻتي نه ٿيندي هجي ها نه. بس تون اها آهين. ترقي نه هجي هڪڙي کان ٻه مون رکي هجي باپو کان وٺي ان کي به ڏنو هجي پاسو. بس تون جو آئي هجين ته پوء ٻئي جو ٻيڪاٽ ٻڌڻ جي ضرورت ها هر ڪهڙي ڪو هجي. اسان جو ڏوهه هجي هر ڳالهه نه بس راڌل جو ڏوهه هجي پاڻ ته ته ڪرين ئي ڪونه. هي ٻه ڍور ڇا اڱڻ تي بيٺا هجن ڪر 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 لڳي پئي هجي پاڻ ٻڌندو هج ڇوڙيندو هج. هاڻ اهڙو ماڻهو جو ڪري پوء ان کان چڱو هجي. مون به چيو هاڻي اڳيان هجن ڀلا ٻيا ته سٺا هجن. هاڻي تون به سولي هجين بس پوء انهي جا تي هاڻي پاڻ ويٺي ڪندي هجين ٻيڪاٽ هاڻي اها ته ڳالهه. هاڻي ڪو ڳوٺ راڄ ۾ وڃان ڪو ذرو ذرو کير گڏ ڪران. ها تون کير ڇا گڏ ڪندي هجين تون رڳو پاڻ کي سڀاڻي سيٽ ڪر هن ثقافت ڏينهن تي رڳو کير جو گذارين ته به مون ڪمائو هجي. ها مان سيٽ هجان. ها تون وڏي سيٺ. اها پوء خبر پوندي هجي. ها پوء خبر پوندي هجي. ڇا ٿيندو هجي. سو ان سان گڏوگڏ وري جيڪي رنگ هجن هي ثقافت جا نه انهن رنگن ۾ پوء ڪي ته درياهه جي سار ۾ هر گهڙي اسان جو ڪهڙو نعرو هجي ته درياهه بادشاهه اسان جي معيشت به هجي ته زندگي به هجي. جيوت جي به زندگي هجي ته انسان جي به هجي، پوء انهي پکي پکڻ جي هجي. جي، جاندار جي، سڀني جي جيوت هجي. سو انهي جو جياپو ان سان سنڌو درياهه سان جڙيل هجي. سو بس سنڌو تي هر ماڻهو کي ڳالهه کڻڻ کپندي هجي. پوء رامون هجي، راڌل هجي، پڙهيا لکيا هجو، شعور وارا هجو، استاد هجو، ليکڪ هجو، اديب هجو، شاعر هجو، شهر ۾ ويٺا هجو، توڙي پنهنجو دڪان اوهان کي هجو، هنر مند هجو، وڏا واپاري هجو، ڪجهه به هجو. پر سنڌوء تي لکڻ، سنڌوء تي ڳالهائڻ، سنڌوء جو خيال رکڻ اوهان سڀني جو، اسان جو فرض لڳندو هجي. سو اهي جيڪي اوهان وٽ پوء ان جا گدام ڀريا پيا هجن، اهي به ابا اهي سنڌوء جي بادشاهه جي ڪري اناج ملندو هجي اسان کي، پوء اهو پاڻي هجي، پاڻي پيئڻ جو ڏسو ته هينئر پاڻيء جي ڪهڙي حالت هجي، چهرو پاڻي ٿي وڃي، اهڙو پاڻي ٿي وڃي ماڻهو پي نه سگهي، ٻه سال جي هي ٻوڏ نه اچي، درياهه باسا نه وهي ته پاڻي کارا ٿي ويندا هجن ٿر وانگي، پوء هي کوهه کارو هن تي ٿي وڃان پوء اها ڪار هجي، پوء بيماريون بڙون، سو درياهه باسا جي اچڻ سان پوء اسان جي جر کي، زمين کي پاڻي ملندو هجي ته اهو پاڻي به مٺو ٿيندو هجي. جي نه ته پوء ڪيئن هجي؟ جي درياهه ٿورو وهي پوء اوهان سڄو جيڪو هجي شهر وارا ماڻهو گند ڪچرو به انهي درياهه باسا ۾ موڪلي ڇڏو. سو هاڻي پنهنجو پاڻ کي شعور طرف وٺي ايندا هجو، قدر ڪرڻ سکندا هجو، پنهنجون هاڻي جيڪي اهو شيون تي. وقت نه رهيو جيڪا بس هاڻي ستا پيا هجون، گيهو به اسان کي ڪو ٻيو وجهندو هجي. سائين هاڻي اهو وقت نه هجي، هاڻي سجاڳي جو وقت هجي. سو باقي شاگرد جيڪي ٻالڪ هجن انهن کي به سلام هجي. وڏا ٽائمپلا اهڙا ته پيس ڪيا هجن جو وڃي ٿيندا هجن خير. سو ٻالڪن کي چوندو هجان ڪو. توهان به ڪو اتي ميهار ٿيندا هجو، ٻڪرار به ٿيندا هجو انهن ٽائمبلو ۾، پوء مهاڙان به ٿيندا هجو، پوء درياهه جي به ڳالهه ڪندا هجو، ونجهه به هڻندا هجو، نياڻيون هجن، ڀينرون هجن، اهي به جيڪي هجن، مسي پلو پچائي ڪري ڏيکاريندا هجو، درياهه جي ڳالهه ڪندا هجو، ٽائمبلو ۾ به دنيا ڇو ته اوهان کي ڏسندي هجي، ٻالڪ هجي، ننڍو هجي، وڏو هجي، پوڙهو هجي، پڪو هجي، صاحب هجي، صوبيدار هجي، پوليس وارو هجي، سڀني کي ها سڀني کي اها ڳالهه ڪرڻ کپندي هجي درياهه بادشاهه جي. رات به ڏسندو هجان ته ٿر ميلو لڳو پيو هجي هتي هل ڇا ته رنگ هجن. سو اهي چوڙا، ٻيڙا، اهي راڳ، اهي رنگ، اهي سڀ جيڪي هجن ئي ڀري هڙ کڻي کڻي آيو هجان جهنگل ۾ منگل لڳو پيو هجي. ها سو اهي اوهان کي هن خوشيء جي رنگ ۾ مهراڻ ٽي وي جي اسڪرين تي اوهان کي ضرور اهو ڏيکارون. مان ته ڪلهه ويو هجان وڏا مون کي ته اهو ٿر جي هن آخري ڇيڙي جا ماڻهو مليا هجن، ماروي جي ديس جا ماڻهو مليا هجن، ماروي جي کوهه جي پاسي جا ماڻهو مليا هجن. سڀني سلام چيو هجي، پوء اهي اٺ جا سينگار هجن، پوء ڏاندن جا سينگار، پوء ٻيا، پوء رليون، پوء اهي ٽڪ واريون بڙ جي ڍوري جون نياڻيون به آيون هجن هتي، ڏاڏي گنگا جي ڳوٺ جون نياڻيون به هتي آيون هجن، رليون به سو اهي هن سنڌ ميوزم ان ڳوٺ ۾ اهو ميڙو لڳل هجي، ڪلهه مان ويو هجان ته نياڻيون ائين ملنديون هجن، پسنديون هجن ته ڪٿي هجئي ادا تنهنجي اها راڌل، مون چيو ابا. مون چيو ادي جي چوندا هجونس ڳالهه هون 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 ڪندي هجي، مون چيو انهيء ڪري اها گهر چڱي هجي، ٻيو خير هجي، پوء سلام ڏنا هجنم. وعليڪم سلام مون کي رڳو سلام ئي ملندا هجن ٻيو ڇا هجي. سلام هجن ئي. اهو ائين نه ڪندو هجين. مليا هجن ڏنا هجن. ائين نه چئبو هجي چوندو هجين سلام ڏنا هجن ادين ڀينرن. ڀائرن به. ها سڀني. سلام ڏنا هجن ها وٺندي هجين سلام سو ان سان پوء هاڻي وري هلندا هجون مهراڻ ٽيء تي هڪڙو نئون ڪلام اهڙو هجي جيڪي پير پساري اوهان ويهندا هجو، سست ٿي ويهندا هجو يا اوهان ۾ جيڪا سوچ هجي اها نه هجي يا اوهان سوچيندا ڊڄندا هجو پنهنجي گهر ۾ پاڻ ماڻهو ڇو پاڻ ماڻهو پنهنجي گهر ۾ ته شينهن ٿي گذاريندو هجي. ها پنهنجي گهر ۾ به ڊڄون ته پوء اها زندگي اسان اڳتي ڪيئن گذاريندا هجون. سو هڪڙو نئون گيت هجي. اهي شيخ اياز جي شاعري هجي، ماسٽر وليء جو آواز هجي، جي هانء نهارين ڪو يارل، اٿ ڏونگر ڏاري وينداسين. سو اهو ڏسندا هجو، ان کان پوء واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. ويهاريندا هجو، پنهنجي واٽ ڪندا هجو، پنهنجو شعور ملائيندا هجو، تعليم ۾، هنر ۾، جت ڪت اڳڀرا ٿيندا هجو، اڳڀرا ٿي اڳتي وڌندا هجو ۽ پاڻ جي لاء هڪڙو رنگ جوڙيندا هجو ۽ رامو راڌا جيئن پنهنجو حصو ڳنڍيو هجي هن ثقافت ۾، پوء اسان جو جو حال اوهان جي. جو پيس پريان نال هجي. ها ڪنهن ۾ وري اها ڳالهه مون کي وڻي هجي. ها وٺندو هجي. هلو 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 ابا هلو هلو با ادي جي فون لڳي ٿو دير ٿي وئي هجيس سو وڏي مهرباني هجي سو اسان پنهنجا اهي رنگ جيڪي هجن اهي ڳنڍي رکا هجن ان جي ڪري رامو راڌا پنهنجو حصو ملايو هجي پوء اسان گيت ڳائون، خوشي ڪرون، خوشيء جو اظهار ڪرون. ۽ اوهان کي به کپندو هجي ڪه ائين ئي گيت ڳائيندا هجو، خوشيء جو اظهار ڪندا هجو، پنهنجي سهڻي سنڌ امڙ کي ڀيٽا ڏيڻ اوهان سڀني جو فرض هجي ۽ اهو لازم ڪرڻ کپندو هجي. پوء اسان اهو گيت ضرور ڳائون، پوء سنڌو درياء هجي، پوء ڪراچي هجي، ڪراچي کان ڪسمور توئين هجي، لاڙ هجي، اتر هجي، ڪاڇو هجي. سو اهي سڀ جيڪي پوء سحر هجن، پوء مورو، پوء نواب صاحب، پوء حيدرآباد. ها، ان ۾ وري مون کي هڪڙي ڳالهه وڻي هجئي. رام راڌا جو ديس هي پيارو، سنڌو درياء ۽ ڪينجهر وارو. سو اهو لفظ مون کي ان ۾ وڏو وڻيو هجئي. ها، سچي ۾. هلو. ڇا ٿيو هجي، سگها لڙڪائيندو هجين. ها، هلو. سو تون اهو ضرور هجي جيڪو سگهو پيڻ کي الائي ڪيئن هڻندو هجي الائي ڇا هڻي جان ڇڏا رامڻ. اهڙو جذباتي ٿي ويو هجي وائرون ئي نڪري ويون هجن. اسان هينئر ان چوندا هجون اسان ان شوق ۾ جوق ۾ بيٺا هجون ڇو نه. ڪا تياري ٻياري ڪئي هجي. ڪا ميک ٻيک جي ضرورت ئي نه هجي. چوندا هجون هٿ ڪڍ رامڻ مان هٿ ڪڍندو هجي. هٿ ڪڍندا هجو اصل بيهندو ئي نه هجي. هلو. هلو اسلام عليڪم. وعليڪم السلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. شيخ جتي کان مفتي علي ميمڻ. ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا هجو. الله جو شڪر آ توهان ڪيئن آهيو ٺيڪ آهيو طبيعت ٺيڪ آهي. سڀ خير لڳو پيو هجي ڪيئن رنگ لڳندا هجن ڪيئن ثقافت ڏهاڙي کي ڏسندا هجو اوهان ڪهڙيون ڪوششون ڪاوشون ڪيون هجن. تمام گهڻي ڪوشش ڪئي انشاء الله تعالي سڀاڻي انشاء الله ڌام ڌوم سان جيڪو آهي سنڌي ڏهاڙو ملهائينداسين تمام گهڻو اڃا سڀاڻي ته اڄ اڄ ڪهڙي اڄ ڪا مصروفيت هجي يا اڄ ڪو ڏينهن به ائين نانء هجي. اڄ اسان مسجد سڀاڻي کان اسان جڏي شهري مسجد شروع سنڌي ٽوپي اجرڪ. ٻيو خير هجي ٺيڪ هجو پروگرام کي ڏسندا هجو. سلام هجي اسان لاء جڏي جي طرفان. وڏي مهرباني هجي اوهان جي اوهان سڀني کي شامل سلام ٿيا هجو. ڏيندا هجو قرب اوهان جا محبتون اوهان جون. سال جت هجو خوش هجو سرها هجو جت جت هجو سرها هجو ڇو ته هينئر اهڙا سنڌ جا سهڻا رنگ هن موسم ۾ جڙيل هجن ڏهاڙو به انهن ڏينهن ۾ اچي. پوء ساڳ ڏسندا هجو، پوء ڪلهه مان هتي ٿر جيڪو ميلو لڳو پيو هجي هتي، پوء انهي ۾ ڏسون ته بيهه به هجن، پالڪ به ٺهي پئي هجي، پوء چانورن جي ماني هجي، پوء اهو ٻاجهر جي ماني، اهي کوڙ سارا رنگ اهڙيون ساڳ شيون، هجي، ڪو مکڻ ساڳ، هجي، ڪا اهي لسي مکڻ، هجي، ڏڌ. اصل رنگ لڳا پيا هجن. هو هتان ٿر کان ڏڌ کڻي آيون هجن وڏڙيون، اهي به چاڏي ۾ رکيون ويٺيون هجن مکڻ. اهي معنيٰ سوکڙيون هجن، سوکڙيون نشانيون هجن، اهي اصل معنيٰ جيڪي هجن شيون هجن. سو انهيء ٿر جي انهيء رنگ ۾، انهيء ميلي ۾ اهڙا رنگ ٿر جا هجن، پوء اهڙو ئي رنگ اسان به هاڻي اوهان کي ڏيکاريندا هجون ڪي اهڙو مهراڻ ٽي جو هاڻي وري نئون اهو گيت هجي جيڪو هن ثقافت جو تحفو هجي، ان تحفي ۾ وري ڇا هجي؟ مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو الله. الله منهنجو راڻل آهي قرب وارو. الله منهنجو سهڻل آهي قرب وارو. سو اهو ڏسندا هجو. ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. هڪ. دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامون راڌا ۾ رامون راڌا جا رنگ يقينن ڇنڇر ۽ آچر تي اوهان ڏسندا هجو ۽ هنن رنگن ۾ اوهان شريڪ به ٿيندا هجو شامل به ٿيندا هجو فون ڪال تي به شامل ٿيندا هجو ته اهو فون لمبر جيڪو هجي اهو ٽي وي تي اسان جو لمبر هلندو هجي ان تي فون ڪال ڪندا هجو رامون راڌا کي پنهنجي دل جي ڳالهه مهاڙ ڳالهيون خوشيون ڳيچ ٻڌائيندا هجو اسان جون ڳالهيون ته هر ڇنڇر آچر اوهان تائين هجن. سو اهي جيڪي رنگ هجن، اهي سڀ رنگ اوهان جي سامهون کڻي ايندا هجون. ثقافتي جيڪي ڏينهن هجن، جيڪي اهي ڏهاڙا هجن، انهن کي سهڻي نموني ملهائڻ کپندو هجي ۽ انهي سان جيڪو به هنرمند ۽ جيڪو پنهنجي ڪوشش ڪن، هنرن ۾ نواڻ آڻين، اجرڪ ۾ نواڻ آڻيندا هجن، ٿانو ۾ نواڻ آڻيندا هجن، چڪ تي ڏسو ته ڪهڙا نه ڪهڙا سهڻا رنگ ڪنڀار ڪندا هجن، پوء اجرڪ ٺاهڻ وارا، پوء ٻيون ڪيتريون اوهان ڏسندا جو سوکڙيون پاکڙيون ٺهنديون هجن، پوء ننڍڙا ٻالڪ توڙي پڙهيا لکيا ماڻهو شهر جا ٻهراڙي جا اهي ڪيئن وٺن، اجرڪن جا ڪيترا رنگ هينئر نڪري پيا هجن. پوء اهي اجرڪ جا رنگ سڀاڻي به اڄ به محفلن ۾، پوء ڏسو ته جيڪي ڳائڻا هجن انهن به راڳ ۾ اهڙا نوان نوان ڪلام آڻي ڇڏيا هجن سنڌ تي. جيڪو جيڪو جنهن جو حال هجي انهي اصل ڪلام ٺاهي ٺوڪي تيار ڪيا هجن. ها پوء اهي ڏسو ته رات جو ڪچهريون ٿينديون هجن، سگهڙ جيڪي هجن اهي پنهنجي سگهڙائپ ڏيکاريندا هجن، سنڌ جي سونهن تي درياء بادشاهه جي انهي جيڪي هجن هينئر ڏکيائي هجي درياء بادشاهه تي جيڪا ڳالهه ٿيندي هجي انهي تي نوان بيت ٺاهيا هجن بيت ڏيندا هجن پوء اهي هر ڪو ماڻهو ڪٿي کي. تفريح لاء نڪرندو هجي ڪو ڪٿي تفريح لاء نڪرندو هجي هر ڪو پنهنجي تياري ۾ پنهنجي سفر ڏانهن روان ڌوان لڳو پيو هجي. سڀاڻي ته وري ڪي گاڏيون تيار ڪندا هجن ڪي ٻالڪن لاء تياري ڪندا هجن ڪٿي گهمڻ هلندا هجون گهر ۾ کاڌا تيار ڪندا هجن مهمانن کي سڏائيندا هجن، پنهنجو سڄو ڪٽنب پاڻ ۾ تيار ٿي سڄو ڪٽنب جو ڪٽنب. ۽ آئون وري جيڪو هجي سڀاڻي بس پنهنجي گهر ۾ تياري ڪري ميڪ اپ سيڪ اپ ڪري ڀرت ڀريل وڳا پائي ويٺي هجان. سو اهو جو پوء وري اسان وري سڀاڻي اهو ڪراچي ۾ اهو وڏو ثقافتي شون هجي، ڪراچيء ۾ وڏو ثقافتي شون هجي، ڪراچي پريس ڪلب. تياري ڪري ڇڏي هجي ويندو هجي. هلو. هلو نه. ابا ڪير ڪهڙي شهر کان با. يا محراب جوڻيجو رام مرادا ڪهڙو حال آ. ابا خير لڳو پيو هجي اوهان ٺيڪ هجو. ها يڪتا ڏينهن مبارڪ هجي سڀاڻي. ها خير مبارڪ هجي اڳواٽ ڏئي ڇڏي هجي. ها اهو گانو به ٻڌاء تنهنجي اڱڻ تي آيا منهنجي اڱڻ تي آيا. ٺيڪ هجي توهان ضرور کي به ضرور. لک لک مبارڪون هجن. سو وڏي مهرباني هجي اوهان به شامل ٿيا هجو شريڪ ٿيا هجو. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. ڳوٺ هجو واهڻ وستي جتي جتي هجو اتي سڀ جتي به هجو اوهان سال خوش هجو آباد هجو هيء جيڪا ڀونء هجي ڀٽائي جي ڀونء هجي سچل جي هجي شاهه جي هجي ساميء جي هجي سو هتي شاهه عنايت شهيد جي هجي جو کيڙي سو کائي سو هتي رنگ جيڪي هجن اهي نکريا پيا هجن سو انهن رنگن کي ڏسي ڪري سٺو به لڳندو هجي. ڪراچيء ۾ اهو وڏو شون لڳندو هجي. باقي ته هر شهر ۾ پوء اوهان نڪرندا هجو پنهنجي گروپ جيڪو ۾. هجي حساب ڪتاب سان اهو رنگ، اهي شو، پروگرام، پوء ڊانسن جا هجن، جهومرن جا هجن، ٽيبلا هجن، اهي هر جڳهه تي رنگ لڳا پيا هجن پر وڏو وڏو جيڪو شو هجي سڄا ماڻهو گڏ ٿيندا هجن اهو هجي ڪراچي پريس ڪلب. ها اتي سنڌي ميڊيا جي طرفان اهو هڪ گڏيل هڪڙو سهڪاري جيڪو وڏو شو هجي نه اهو ڪراچي پريس ڪلب جي مونکي سامهون ائين هجي. لڳندو هجي ڄڻ ڪلهه اهو ڏينهن گذريو هجي وري اڄ اهو ڏينهن پهتو هجي، زندگي هجي ته زندگي وارن جي لاء ڏينهن گذري ويندا هجن، باقي جيڪي ويا هجن سي وريا ئي نه هجن. سو اهي جيڪي رنگ هجن، اها جيڪا سونهن هجي، اهي جيڪي ملاقاتون هجن، اهي محبتون، محبتن ۾ کير کنڊ ٿي هڪ ٻئي سان گڏجندا هجو نه، اهي ئي اصلي رنگ هجن، انهن ئي اهو رنگن ۾. جيڪو ڏينهن هجي، معنيٰ مقصد اهو هجي ڪي اسان کي هڪ ٻئي سان ملائڻ جو مقصد هجي، محبت ونڊڻ ورهائڻ جو مقصد هجي. سو انهن رنگن ۾ اوهان به شامل ٿيندا هجو، اسان ته هونئن ئي شامل ٿيندا هجون، اسان پنهنجي گهر کي به ٿورو وري هاڻي ڊزائين ۾ آندو هجي ته اهي. هن واري وري ٿوري اسان نواڻ ڪئي هجي اجرڪون پوء اهي ٻيا رنگ سنگ لڳايا هجن. هلو. سلام عليڪم. وعليڪم سلام منهنجي ادا ڪير ڪهڙي شهر کان. مان مديني باغ کان ٿو ڳالهايان حاجي شمس ميرجت. حاجي صاحب خوش هجو چڱا ڀلا هجو ٻيو خير هجي. الحمدلله الحمدلله توهان ٻڌايو توهان کي مبارڪون ثقافت جون. خير مبارڪون اوهان کي به مبارڪون هجن ڀلي پار ويٺا هجو سڀني ڀلي پار وارن کي مبارڪون هجن. الحمدلله الحمدلله ٻيو خير لڳو پيو آ. ٻيو سڀ خير خير لڳو پيو هجي ادا توهان ڏي سڀ خير هجي. توهان جي جوڙي کي الله سائين سلامت رکي. هو ائين وڏڙن واري دعا ڏيندا هجو مالڪ خوش رکيو محبتون اهي اوهان جون هجن. اسان کي اڄ ڪلام ٻڌراء رياض جو رياض سڃاڻي نه رياض جيڪو آهي عباسي. يار حاجي صاحب اهي ڪٿان اهي ڏڪرا اهي سڀني جون ڪيشٽون پاڻ رکيو ويٺو هجي مون کي موڪلي ڏيندو هج. تو وٽ هن محبوب مير جت جون ئي ڪونهن، رياض جون ئي ڪونهن. يار اهو محبوب کي چيو هجان پر محبوب چوندو هجي ته استاد هينئر جيڪو اهو ثقافت جا رنگ هجن ٿورو اهو رنگ ڪري وٺندو هجي مون چيو ڪري وٺندو هجي اهو رنگ ته پوء وري حاجي صاحب چوندو هجي اهو حاجي صاحب هن کي وري چوندو هجيس ته اهو ايندو هجي ته پوء وري تنهنجي نالي. چڱو الله چڱائي ڪري پوء ڀلا ويندي اسان کي خاص ڪري ڪو ڪلام ٻڌاء نئون ڪو نئون ڪو ثقافت جو. صفا نئون نئون نڪور ڪلام ٻڌائيندو هجين. چڱو وڏي مهرباني وڏي مهرباني لک سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. هي حاجي صاحب سعودي عرب ۾ ويٺو هجي پوء اتان ويهي ڪلامن جون ۽ ڪيشٽون حاجي صاحب اهي ڪيشٽون جيڪي ٻڌندو هجين اتي اهي پاڻ ٻڌندو هجين يا رکيو ويٺو هجين يا اهي هر ماهه هجن توسان پوء اسان به ته پنهنجو ڳيچ ڳايون ٿا تو تائين ته پڳو هجي ڪلام ڳايو هجي. اهي ٿر جا رنگ مون کي رامڻ هڻي ڏي تون ڊارو منهنجو رامڻ آهي قرب وارو. هاڻي رامڻ هڻندو هجي ڪڏهن تون جوڳي هجين. جوڳي هجي مون کي ڍارا هڻي ڏيندو هجي. ها ڍارو رڳو اهو. نه ڳالهه جو منهن نه سر نه ڳاٽو. هلو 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 سو هاڻي ڪلام تي هلندا هجون وري ڪلام سان گڏو گڏ وري خبرون به هجن. اهي به لازمي هجن. سو ڪلام هينئر هجي وري نئون صفا نڪور سرمد اياز جي آواز ۾ هجي هاء هاء سنڌ ته منهنجي جنت جهڙي سنڌوء ۾ منهنجو آهي ساهه. سو اهو ڏسندا هجو. ڏسندا هجو انهي کان پوء خبرون ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. ڪڏهن ڳيا هجن، ڪير نه هجن، رامو هجن، راڌا هجي، ڳيا ڪڏهن ويا هجن. مان سوچيندو هجان ته ويندو هجان، چانهه ۽ پاپا هجن ته مان تڪڙو هوڏانهن ريلي تان آيو هجان. وڏي ريلي هجي، ثقافت جي سڀ ماڻهو ننڍڙا ٻڍڙا، ادڙيون امڙيون سڀ ملهائينديون هجن اهو ڏهاڙو. پوء مون سوچيو هجي هاڻ چانهه جي ٻاڙ به لڳي هجي، صبح جو ادي راڌا پئسا به نه ڏنا هجن نه، پاڻ اتي ڇا ڪيندو هجان. رام! او رام! الائي ڪڏهن ڳو هجي. رام! ابا هي ڀاتي لڳي ٿو هجي ٻئي ڪٿي نه ڪٿي پروگرام ۾ ڳيا هجن. ٻيو توهان ناظرين ٻڌائيندا هجو ڪيئن ڀلا اهو ملهائيندا هجو ثقافت جو ڏهاڙو. سٺو لڳندو هجي نه. مون به اجرڪ پاتو هجي سڀاڻي ته وڏا پروگرام هجن ڇپا اڇان ته وڏا انجواء ڪيا هجن ڪل ٿر جو پروگرام هجي اتي به وڏا وڏا کاڌا هجن ڇپا ديسي کاڌا ٻاجهر جي ماني هجي ڇاڳ هجي چڀڙ جي ڀاڄي هجي ٿي واه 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 واه. نالي الک جي ٻيڙو تار منهنجو او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو آهيان نڌر نماڻي آهيان نڌر نماڻي مون کي آڌار تنهنجو. صبح جو واندا ڪٿان جي ڪڌ ۾ لڳو هجين. ائين بس ائين من ڪو مان ڪو بس ائين بس نڌڻ ڪو هجان ڇڏي هلي ٿو وڃي گم ٿيندو هجان ايڏي رش هجي. ها سائين تون آسٽريلا ويو هجين آسٽريلا ويو هجين بينڪاڪ ويو هجين هاڻ تون سائين ڊڄي هجين جا اهو ويو هجين تون شوڊان ويو هجين سو هاڻي وڃائجي ويو هجين. ايڏي رش هجي بس ڇپ ائين ماڻهو ائين ڇپ ٻار ننڍڙا ته بس ائين جهومندا هجن. پوء اتي ماڻهن جو ڪم هجي نه. مان ننڍڙن ٻارن سان نچندو هجان، مون کي چوندا هجن، هل چاچا، هاڻ مان چاچو هجان، ننڍڙو صفا ٻار هجان، نچندو چوندا هجن، يار تون وڏن سان نچندو هج نه. پوء تون به ڊڍو ٿيو هجين، تون ايئن اڪيلو وتيندو ائين ڦرندو هجين، تنهنجو ماڻهن ۾ ڪهڙو ڪم هجي؟ پوء باقي ڇا ڪندو هجان، اجرڪ پاڳو هجان ها، ثقافت ڏهاڙو ملان هجان. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. آزاد مري چڪ نمبر 50 کان. ادا ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا هجو. خير آ ادا الحمدلله توهان ٻڌايو خوش آهيو پيار امن. سڀ خير لڳو پيو هجي ڪيئن وقت گذرندو هجي ڪيئن رنگ لڳندا هجن. وقت صحيح آ رش به ٿورو هلي پيو. اڇا وقت سهڻو هوٽل صحيح هلندو هجي. هوٽل صحيح هلندو هجي اسان جي. هوٽل جي ڳالهه ڪئي هجي ته وري ٽون ٽون ٿي آئي هجي جهڙو اسان هن کان چانهه گهرندا هجون. مان سوير ڳالهه ڪئي هجي نه چانهه جي ٻاڙ لڳي هجي اهو اڄ ڀلا چانهه نه ڪئي هجي ڇا. خوشي جو ڏهاڙو هجي ماڻهو چانهه ڪو هوڏي پروگرام ته ٻيو هجي هوڏي. ڇا چوندو هجين؟ نه نه بس چانهه نه اڄوڪو ڏهاڙو هجي ڪجهه فضيلت سکندا هجو. هلو. هلو السلام عليڪم نمستي. آيو جي ڀاء تنهنجو. حيدر. جي ادا. خوش هجين نه. ادا سڀ خير آهي شيطان انهن سان ڳالهه ڪر ڇا ٿيو آ ڪڙ چڪر آ. اهو چانهه يار نه پياريندو هجي رامو. رامو ائين نه ڪر ادا ادي ملي ته چانهه پيار ڪا ڳالهه ڪانهي وري اچي ته مان توکي کوڙ چانهه پياريندس. ها سائين صبح صبح سان تون سو مهمان کارائي ويٺو هجين هاڻ باقي هي رهجي هجي پاڻ هن جي ڪندو هجي. ايڏا ڀلا پاپا موڪليندو هج ڪا ٽرڪ کن. نه نه موڪليندو هجان بلڪل موڪليندو هجان. هو پاڻ ويچارو. تو پاڻ ناشتو ڪيو هجي. ها مان ڪيو هجي ساڳ سان ساڳ ساڳ ۽ بير به مان کاڌي هجي. ڇا کاڌو هجي؟ ساڳ. ساڳ سرهه جو ساڳ ۽ جوئر جي ماني. جوئر جي ماني. تنهنجي گهر ۾ عزت هجي اسان جي نه هجي يار چانهه به نه ملندي هجي اهو ڀلا. نه نه نه. ڪيڏي مهل کڻي ايندو هجي ساڳ جو ڪو وڏو ديڳڙو. ها. تون وڃي ته کڻي ته مٿي تي. پنج ڇهه ڏينهن کائيندا هجون اسان. ها بلڪل کائي ساڳ ساڳ لٿو آهي سرهه جي لٿي آهي تلي لٿي آهي مٽرن جي ترل جي. هاڻي اها ڳالهه غلط هجي سرهه جي لسي هجي ڇا بڦلندو هجي. بابا لسي به ٻي شيء آهي پر ساڳ ڀلو آهي سڀني کان. ها پوء ايترو کاڌو هجيس. ڪيڏي مهل کڻي ايندو هج ته ڏينهن ۾ پنج ڇهه دفعا ساڳ کائيندا هجون. نه بلڪل کڻي ايندو کڻي. هاڻي کنڌي بند ڪندو هجي. ايڏا ڀلا ثقافت جو ڏهاڙو ڪيئن ملهائيندا هجن؟ فرسٽ ڪلاس ملهائيندا آهيون سڀاڻي انشاء الله تعاليٰ وڏي ڌام ڌوم سان ملهائينداسين اجرڪ وڏا هجي ٽوپي ووپي هجي. هي هيترا ڏينهن سڄو سڄي سنڌ سڄي دنيا ۾ سنڌ جا هڪ ريليون نڪرنديون هجن تون وري سڀاڻي ملهائيندو هجين ڪهڙا ڪم هجني وانڌو بابا هجي. سڀاڻي وڏو ملهائينداسين وڏي دادي ۾ اسان جو وڏو جلسو هجي وينداسين موري پل تي سڄو جلسو اتي ڪنداسين موري پل تي. ها سائين اها ڳالهه هجي دادو ۾ جادو هجي هاڻي بس. اصل مان به دادو جو هجان ۽ دادو جي ڀرسان جوهي هجي نه جوهي جا هجون ڪاڇو واهي پانڌي اهو وڏو مزا هجن جي وڏيون ريليون نڪرنديون هجن. گورک تي پنهنجي سڄي هل اسٽيشن گورک تي هليا هجو واه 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 واه. يار گورک تي هڪڙي دفعي مون کي ٿڌ لڳي هجي مان هاڻي ويندو ئي نه هجان اڄ تائين بخار جي 6 سال پهريان ويو هجان اڃا تائين بيٺو هجي کنگهه ۽ بخار نه ڇڏيندي اڃا تائين هجي ته مٿو ٻڌيو وتندو هجي نه بخار اڃا بخار هجي سائين صفا هاڻي کنڌي بند ڪندا هجو ڀلا. بس هاڻي ٺيڪ ادا حيدر. ادا ادا. وڏي مهرباني هجي لک قرب. وڏي کنڌي هڻندو هجين، نه 6 مهينا کن نه ڳالهايو هجئي جا هينئر جو ائين يڪي اهو دوست هجي جيڪو بچپن ۾ چوندا هجن. ڪهڙا؟ اهو جيڪو دوست يار هي ڪهڙو طريقو هجي محبت قرب اهي جهيڙا جهڳڙا هي ڏهاڙا ته هجن ماڻهن کي سمجهائيندا هجون ته جهيڙا جهڳڙا نه ڪيندا. هي هو هجي ڪلهو ڪلهي سان ملائي هلندا. ڪلهو ڪلهي سان هيئن ملائيندا هجون نه هيئن هيئن. هلو. هيئن فوٽو به ڪڍرائيندا هجون. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. ادا بکر جمالي يا ظهير خاصخيلي. ادا ظهير ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو. الحمدلله توهان ٻڌايو. سڀ خير لڳو پيو هجي ڪيئن موسم هجي ڪيئن رنگ لڳندا هجن. ها موسم اڄ ماشاءالله ڀلي آ بهار جي اڄ. بهاري لڳي پئي هجي نه. ها اڄ ماشاءالله الحمدلله. واه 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 اهي رنگ هجن اهي بهاريون هجن ته بهارون ئي بهاريون لڳيون پيون هجن. بهارون ئي بهارون حقيقت آهي. واه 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 سڀني کي سلام ڏيندو هجي سڀني کي سلام وڏي مهرباني لک ٿورا هجن وڏي مهرباني هجي لک ٿورا هجن. اهو ڪلهو ڪلهي ۾ ملائي هلڻ. ڪلهو ڪلهي ۾ اها محبت نه هجي يار. پوء ڇا هجي؟ اهو اڄوڪو ڏهاڙو هجي ماڻهو پيار محبت سان ڪو ڳالهائيندو هجي ڪو خدمتون باقي توهان رڳو ڳالهيون ڪندا هجو ڇاڳ ٻاجهر جي ماني فلاڻي ٽيري کارائيندا ته هجو نه. تون وڃ اتي ٿانو ڌوئندو هجين ته چانهه ڪاڙهيندا. ها ٿانو مهمان هجي ٿانو ڌوئندو هجان. جناني رڳو توکان ٿانو ڌورائيندي هجي ڪپڙا ڌورائيندي هجي تنهنجي عزت نه هجي ته اسان جي به عزت نه هجي ڇا. وڃي ڌوئندو هجين چانهه پيئڻي هجي. مان ڇا لاء ڌوئندو هجان اسان وڏا گهر ۾ معتبر هجون سڄو ڏينهن جناني ڪٽيندي هجي. صفا ڪپڙن واري ان سان ڇوٽي سان. تون هاڻ ويندو هجين ٿانو ڌوئندو. اهو طريقو نه هجي. بس يار اسان ويندا هجون بس. اسان ويندا هجون ڪو طريقو سنڌ جو ڏهاڙو هجي ماڻهو پيار محبت سان. يار هي بس جهيڙو ڪيندا هجون کڻي ايندو هجان ڪهاڙي ڀلا. ڪهاڙي کڻي ٻيو ڇا هجي. وري جهيڙو ڪندو هجي. جهيڙو نه ڪندو هجي باقي ڇا. هي قرب ۾ هجي وري قرب ۾ هجي. هل ٿانو ڌوئندو هجي بس ويندو. ٿانو ڪيئن ڌوئندو هجي تون جو جناني توکي ياد ڪندي هجي ڪو ڌوئندو هجي ڪپڙا لٽا ڌوئندو هجي. ڇڏيندو ته هج لٺ ڪاڻ ڪهڙي هڻندو هجين جو وري ڊڄندو هجين. صفا ڪوئي انگور جھڙو لڳو پيو هجين. ها مان انگور جھڙو هجان تون وري ان جھڙو هجين. پاڻ لنگور جھڙو لڳو پيو هجين وري هاڻي مون کي چوندو هجين ڏس ته سو هاڻي وري هلندا هجون هڪ سهڻي گيت ڏانهن جلال چانڊيي جو آواز هجي. ڏيندو ڏيهه ميار وو يار ڏيندو ڏيهه ميار. اهو ڏسندا هجو ايستائين مان هن کي راڻي کان ٿانو ڌورائي وٺندو هجان هلندو هجين. ان کي پنهنجو دوست آيو هجي صفا پري کان رامو، ان کي اسان اسٽيج تي دعوت ڏيندا هجون، توهان جي تاڙين جي گونج ۾ رامو باگڙي. تاڙيون رامو باگڙي. هلو هلو ڪال وارو ويو هليو هجي سو ايندي چوني آء ايندي چوني ويهه. واه واه. تاڙيون. واه واه ڪندو هجين جڏا. واه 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 واه. ايندي چوني آء ويندي چوني ويهه. ڇڏي سارو ڏيهه اڱڻ اچجي انهن جي. سو هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان آئون اوهان جو پنهنجو رامو باگڙي. اي هڪ مان توهان جي پنهنجي راڌا باگڙاڻي هي هجي منهنجو ڀاء ٻڌائيندو هجي. راڻو باگڙي هجان مهمان ٿي آيو هجان يڪو هي ثقافت جا ڏيهاڙا هجن پر اها ڳالهه هجي ته خدمت منهنجي رڳو توهان نه ڪندا هجو ٻيو هر شيء ٺيڪ هجي. بس چوندو هجي ڪهڙي خدمت ڪرون. بس منهنجي دل چوندي هجي سڄو ڏينهن کائيندو هجان بس. کائيندو هجي پوء به سڌري ڪونه. کارائيندي کارائيندا به. اي جيڪا رٻڙ جا رانديڪا ڪونه ملن ليلون جا سڄو هاڻي اهڙو ٿي پيو هجي. اهڙو ٿي پيو هجي. پيسو ڪري پيسو. پاپا کارائيندا هجن ها رڳو. پيسو ڪندو هجي. پاپي ۾ ماڻهو ڪهڙو ٿيندو. سو ان پاپي جي ڳالهه نه هجي پر هن جو اونئن ئي جيڪو ماحول هجي اهو سڄو ڏينهن ائين هجي. گهڻو ڏسين کان گهڻو ڏٺو چڱو هجي جڏا. کاڌي کان گهڻو گهڻي کاڌي کان گهڻو ڏٺو چڱو هجي. مان وري سوچيندو هجان يا چانهه ٿيندي هجي ته مان چوندو هجان جيئن بس چانهه پيئندا هجون ته وري ماني ٿيندي هجي وري چانهه ٿيندي هجي وري ماني ٿيندي هجي. رات جو يارهين ٻارهين بجي تائين ماڻهو کائي پي پوء وري ڪچهري به نه ڪري ماڻهو سمهي پوي. بس پوء تو جهڙا جيڪي پساريل هجن نه پوء رڳو مانيء تي بس پيا هجن باقي پوء دنيا جي سوچ ڇٽي. هينئر دنيا سوچيندي هجي تعليم لاء، هنرن لاء، ڪمپيوٽرن لاء نه ڀلي پيٽ ۾ بک هجي پر پنهنجي ٻالڪڙن کي پڙهايو، انهن کي هنر سيکارو، انهن کي سٺي تربت ڏيندا هجو، سٺي سهڻي سنڌي ٻولڙي سيکاريندا هجو. سو هاڻي. اها سنڌي ٻولي اسان جي ته هجي نه ٻيو ڇا هجي. هاڻي ڪتاب کڻندو هل ته اسڪول ڇڏي ايندو هجين، هلندو هجين. اهو به لکل هجي، اهو مون کي ٿوري ٿوري پٽي ايندي هجي، ننڍڙا پڙ ٻالڪڙا مان ڪيئن پڙهائيندو هجان، ڪهڙو مون کي. اڙي تون نه پڙهائيندو هج، توکي تون پڙهائڻ لاء پٽي ڇڏي اچان، هل پڙهندو هجين. پڙهندو هجين. مان به پڙهندو هجان، سوچيندو هجان ته بس داخلا وٺندو هجان. پوء هل ته وٺي ڏيندو هجين نه. سوچيندو هجي داخلا وٺي، تون اسپتال ۾ داخلا وٺندو هج، توکي ٿيلهيون چڙهنديون هجن، ٿيلهيون. ننڍڙو هجان نه ڪهڙو. ڇا چوندي هجي اچ. توکي ٿيلهيون چڙهنديون هجن، تو ۾ لمڪاس گهٽ هجي. فروٽ جون ٿيلهون هجن، چانهه جون. ٿيلهيون چڙهندي، پاڻي جون، گلوڪوس جون، لمڪاس گهٽ هجي. سو هاڻي وري هلندا هجون هڪڙي سهڻي گيت ڏانهن هجون. اعجاز خاصخيلي جي آواز ۾ سهڻو گيت هجي، سهڻي ساري سنڌڙي پنهنجي، سو اهو ڏسندا هجو، ان کان پوء واپس اچون اڃا اڃا ٿورو ته سارو. اسان ڪچهريون ڪيون. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو، راڌا ۽ راڻو به گڏ هجي سو اسان هي يقينن گهر ۾ هڪڙي ڪٽنب جيان رهندا هجون ته پوء اسان پاڻ ۾ جيڪو کلون، ڳالهايون، رسون، پرچون سو اها ريت اوهان وٽ به هجي ته هڪڙي گهر ۾ هجو، هڪڙو ڪٽنب هجي اوهان جو ته ائين گڏجي رهندا هجو پوء ان ۾ ڪي رسامو هجي، ڪي ڪاوڙ هجي، ڪي ڌار هجي ماڻهو ان ڪري کير کنڊ هجو پاڻ ۾، رسو پاڻ ۾، پرچو پاڻ ۾، پر هي جيڪي محبت جا ڏينهن هجن نه، ان ۾ اها نفرتون، اهي ڪڍي ٻاهر ڇڏيندا هجو. حق رڳو هنن ڏينهن ۾ نه هجي، پر اڪثر به اوهان پنهنجي دلين مان، پنهنجي ذهنن مان اهو نفرت جو زهر هاري ڦٽو ڪندا هجو. محبت جيڪا هجي اها وڌائيندا هجو، محبت ۾ ئي ته زندگي هجي، محبت سان زندگي سهڻي لڳي. ابا ڪير ڪهڙي شهر کان وا؟ سائين نوان شاهه کان واحد ڊاڪٽر. ابا ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا. سائين خير خير. ها ڪيئن لڳندو هجي پروگرام ڪيئن رنگ لڳندا هجن. سائين پروگرام بلڪل راڌا جو پروگرام فرسٽ ڪلاس ڪري ٿو. ها ٻيو خير هجي نواب شاهه جي موسم ڪيئن هجي. موسم سائين فرسٽ ڪلاس. صفا فرسٽ ڪلاس هجي. وڏي مهرباني هجي موسم سڀني کي ڀلي سلام لڳي ڏيندا پئي. هجو قرب هجن اوهان جا. ڇا ڏسندو هجين، لومڙي وانگي ڏسندو هجين، هيئن ڏسندو هجين پورو. ها. ڳالهه يار سبز ۾ ناشتو به صبح کان نه ڪرايو هجي نه. پوء چوندو هجين پنهنجي ادي کي ڇا. گهٽ ۾ گهٽ چيهان ته ڪيندي هجي. ڏيڻ وٺڻ وارو اهو هجي تنبورو. سو اصل کيسي ۾ نانگ ٻيهر ٻيٽ جي هٿ وجهون ڦڻ ڪڍي. ها پاسو ڪندو هجي. پچر ئي ڇڏيندو هجي نانگ هجي. هلو. هلو ها اچي پيو ٿا. ها با ها ڪير ڪهڙي شهر کان با. ادا جهوڪ جهڙي صوفي صاحب کان ڳالهايان پيو هڪ جتوئي. ابا ڇا حال هجي ٺيڪ هجي چڱو ڀلو. دعا دعا لڳي پيا سڀ خير لڳو پيا تون تيار آهين. سڀ ها مان تيار هجان پنهنجي گهر ۾ پنهنجي جناني سان خوش ويٺا هجو اوهان سڀ خوش هجو چاڪ هجو چڱا ڀلا هجو. ها. ها ها ها. ٻيو خير لڳو پيو ڪلام هو اسان کي ٻڌاء سساڻو. ها ضرور ضرور ٻڌرائيندو هجين ضرور ڪلام قرب ٻڌرائيندو. هجن اوهان جا محبتون هجن اوهان سڀنين جون. وڏي مهرباني هجي سال جت هجو خوش هجو سلامت هجو سو اهي رنگ هميشه اوهان ڏسندا به هجو ته رنگن ۾ وري شامل به ٿيندا هجو فون ڪال ڪري پوء ڏيهه هجو پرڏيهه هجو جتي هجو سو هن کي چيو هجي وڃي ٿانو ڌوندو هجين ته تو واري اڌ ائين ڪوئي چانهه ٿوري ٺاهيندي هجي. جڏڙو ويچارو هجي وري اهو ٿانء ڌوئيندو هجي. هٿ ته سلامت هجنس جڏڙو هجي. اهڙو به ظلم نه ڪندو هجي اهڙو ظلم نه ڪندو هجي اهو ڪم تنهنجو هجي ٿانء ڌوئڻ ڦريو ڏيڻ. مان چيو هجيمانس مان چيم مون کي تجربو نه هجي تو هيترا سال ٿانو ڌوتا هجن گهر ۾ هن ته اڃا مولائي شادي نه ڪئي هجي هن کي ڪهڙو تجربو. پوء هن جي هٿن ۾ تنهنجي هٿ آ ڪهڙا جڏڙا هجن، تون ئي وڃي ڌوئندي هجين. اهو ڪم منهنجو نه هجي نه راڌل راڻي هجي. هلو. هلو سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا ظهير احمد ميمڻ پيرڳوٺ کان. ادا ڇا حال هجي ٺيڪ هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. شڪر آ الله جو سائين خوش آهيو توهان. خير خير لڳو پيو هجي ڪيئن مهراڻ ٽي وي جا رامون راڌا جا رنگ لڳندا هجن. رنگ ڏاڍا ڀلا لڳا پيا آهن ادا رامڻ. واه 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 بس ائين خوش هجو ڪيئن ڀلا ثقافت جي تياري هجي ڪيئن آڙي پاڙي ۾ اوسي پاسي ۾. ثقافت جي تياري اجرڪ، ٽوپيون، گڏيون، پٽڪا سڀ ٺاهي رکيا آهن، سڀاڻي ٻڌنداسين. واه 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 پوء واه واه ان ڳالهه ته تاڙي ٿيندي هجي يار پوء هڪ تياريون ڪري ڇڏيون هجن. هڪڙو پٽڪو ڪو مون کي به ٻڌرائيندو هجان ته ڪراچيء ۾ وڏو شون هجي سنڌي ميڊيا جو انهي ۾ ته پٽڪو ٻڌي ويندو هجان. پري ٿي پيا هوندا 250 ڪلو ميٽر رامائڻ جا نه ته پٽڪا کول بابا ڀائرن لاء. هائي هائي واه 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 بس سمجهه ته پٽڪو ٻڌرائي ڇڏيو هجئي. سبحان الله. ها ها پٽڪو ٻڌرائي ڇڏيو هجئي اهي قرب اوهان جا محبتون اوهان اهي پٽڪا ٻڌو ٽوپيون پائيندا هجو اجرڪ پائيندا هجو محبتون ورهائيندا هجو پنهنجي اولاد کي تعليم ڏياريندا هجو هنر ڏياريندا هجو ته اهو دنيا ۾ پنهنجو نالو ڪندا هجن سنڌو درياهه جا وارث ٿيندا هجو سنڌو درياهه جي ڪپ تي ويهي ڪچهريون ڪندا هجو، حال احوال اوريندا هجو، هڪ ٻئي سان انهن کي جيڪو هجي سهڻي سنڌ کي سهڻو بڻائيندا هجو. وڏي مهرباني. سان بابا پري نڪري آ. ابا هلو. خوش آن تيار آن طبيعت صحيح آ. ها ها طبيعت صحيح هجي خير لڳو پيو هجي ڪير ڪهڙي شهر کان. بابا قربان علي بهراڻي ٽنڊو مري کان. واه واه ٽالاڻي صاحب ٽنڊو مري وارا ٺيڪ هجين چڱو ڀلو هجين. خير لڳو پيو آ هي پروگرام همراهه کي ڏاڍو وڻي ٿو عظيم بهراڻي کي هاڻي هي مون وٽ اچي ويٺو آ چئي ٿو ماسي راڌا جو ۽ رامو جو نمبر لڳا ته هنن کي هلو هاء ڪيون. معنيٰ انهي هلو هاء جي لاء نمبر ملايو هجئي. نه اهو ائين ته قرب ڪچهري ٿيندي نه حال احوال وٺون پوء ڪو فرمائش ته اسان جي هي دوست کي ڪلام ٻڌاء هن کي تنهنجو پروگرام ڏاڍو وڻي ٿو. ها پوء وڻندو هجي بس تون رڳو اسان کي ائين رڳو فون ملائي هجي قرب آواز دل سان فون ملائي هجي يا ائين بس مڙئي ادي جي چوڻ تي ملائي ڇڏي هجي. سائين دل سان دل سان انهن ڏينهن مون توڏي ڪال ڪئي منهنجو ننڍڙو پٽ آ جهانگير علي انهن چيو ته ماسي راڌا جو نمبر لڳاء انهن ڏينهن جي توسان ڪچهري ڪئي هجي سو. واه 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 ڪچهري نه ڪئي هجئين. انهن کي سلام به ڏيندو هجين اسان جي طرفان کوڙ سارو پيار ڏيندو هجين اهي محبتون اوهان جون اسان جي هر وقت جيء ۾ هجن سانڍي رکندا هجون اوهان جي محبتن تي ته اسان خوش لڳا گهمندا وتندا هجون. سائين توهان ٻنهي جو پروگرام جيڪو آهي نه منهنجي گهر واري کي به ڏاڍو وڻي ٿو. اسان جي ڀاڄائي هجي، اسان جي ادي هجي، انهي کي پروگرام وڻندو هجي ته پوء انهي ۾ توکي ادا ڪهڙي ڪس لڳندي هجي. ڀاڄائي کي سلام ڏيندو هجين. ها انهي کي سلام ڏيندو هجان، ٻيو سڀ خير آ، توهان خوش ويٺا آهيو ٻئي؟ ها. خير لڳو پيو هجي، سڀ خوش لڳا پيا هجون، اديء ڪو تياري ڪئي هجي سنڌي ڏهاڙي جي. بابا ادي تنهنجي وڏو مون کي خرچ ڪرايو آ، ننڍڙي کي سنڌي وڳو پارايو اٿس، مون کي هاڻي آئون ڪمائي ڪمائي منهنجو ٻيڙو ٻڏي ويو آ. نه ٻيڙي کي تاريندو هج، ٻڏائيندو نه هجيس. ها. ها، اهي ٻچڙا خوش هجن، ٻچڙا خوش هجن، پائيندا هجن ته اها والدين جي خوشي هجي. ها ڀاڄائي کي سلام، ٻچڙن کي سلام. اسان ٻه ڇا، اسان ٽي ڄڻا هجون، اسان ٽئي، پوء هڪڙي جو منهن خراب هن ۾ هڪڙي بيٺي هجي نياڻي نماڻي، ان کي به هڪڙو وڳو ڪونه وٺي ڏنو هجي، هاڻي چوندو هجي بس تياري ڪندي هجي، هلندو هلندا هجون، پر مان به هيل ڪونه هلندي هجان، مون کي ته وڳو نه وٺي ڏنو هجي، مان ناراض هجانء. ابا اٿو سنڌوء جا وارث، اٿو، اٿو، اٿندا هجو، ها. ها اٿندا هجو، هلندا هجو. اٿيا ته بيٺا هجون. بس پوء هاڻي هلندا هجو، موڪلاڻي ڪري وري هلندا هجو ته سڀاڻي جون اوهان کي اڳواٽ مبارڪون هجن. سڀاڻي صبح جو هت اهي لاڏا ڳيچ ڳائي پوء وري ڪراچيء واري شو ۾ به اوهان جي سامهون خدمت ۾ حاضر ضرور ٿيندا هجون جيڪو سنڌي ميڊيا جي طرفان هجي، مهراڻ ٽي وي جو به گڏيل سهڪار هجي، سو هتان جا رنگ، هتان جا سڀ سونهن وارا راڳي، ڀلا ڀلا راڳي اتي موجود هجن، سو اڄ هتي موڪلائيندا هجون، سڏ ۾ سڏ هجي. رام راڌا مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجي. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي، ڌڻي اوهان جو نگهبان هجي، ساٿ سلامت هجي، سنڌ سلامت هجي، رام راڌا کي اجازت ڏيندا هجو، وري اوهان سان گڏ هجون. پر ويندي ويندي سائڻ عابده پرين جي آواز ۾ گيت هجي. اٿو سنڌوء جا وارث سنڌوء کي بچايو. يا اوهان سڀني سنڌ واسين جي نانء ڪندا هجون. اسان کي اجازت.